السلام علیکم۔ میں ہوں تہاݙا دوست، میں ہوں تہاݙا دوست ممتاز شام۔ میں ہک پیج بݨایا ہے۔ میں سارے دوستاں کوں ریکویسٹ کریساں کہ اس پیج تے آون اور زیادہ توں زیادہ میکوں لائک کرن، زیادہ توں زیادہ میکوں شیئر کرن، تے تاکہ اے جتنا زیادہ پیج، جتنا یعنی کہ دوستاں کول زیادہ ویسی، تے اتنی یعنی کہ میرا کاروبار ودھسی۔ تے اگر کہیں دوست بھرا کوں کوئی شادی the function ہے، او وی میں کریندا ہونداں۔ کوئی شادی، کوئی خانی نہیں، خوشی غمی، میں سارا کجھ کریندا ہونداں۔ میری اپݨی باقاعدہ ہک ٹیم ہے، ٹھیک ہے۔ موسیقی دا وی یعنی کہ ساݙے کول پروٹوکول ہوندا ہے، ٹھیک ہے، تے گپ شپ دا وی ہوندا ہے۔ اگر شادی دے اتے کوئی دوست، ٹھیک ہے، انوائٹ میکوں کرݨا چاہندا ہے، تاں او میرا فون نمبر اتے لکھا ہویا ہے۔ تے انشاءاللہ تعالیٰ میں بروقت پہنچساں، اگر تساں میکوں دعوت ݙیسو۔ میں ہݨ ایہو منہ سر تے آ کھڑا ہاں، تے میں ہلے والا منہ کڈھ کے تے تساں میکوں کیا آکھسو؟ تے انشاءاللہ تعالیٰ کلاں دا چاول کھاوݨ۔ کلاں دی دعوت ݙتی، کوئی چاول کھاوݨ۔ اگر آسے پاسے کوئی کل خوانی ہووے، تاں میں کوں لازمی سارے کیتا کرو، چاول کھاوݨ دا بڑا شوق۔